مولا تیا، یا مولا تیا، یا مولا تیا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات سارے مومن مل کے پڑھو۔ بانیان دی طرفوں حکم ہے کہ ٻاہروں نیاز مولا دی جیڑھی چلدی پئی ہے نا، جیڑھے نوجوان سیکورٹی تے کھڑن، سویرے 7 وڄے کھڑدن تے ہݨ ڈھیر سارا ٹائم تھی ڳئے، تھک پون، تھوڑے جیہے نوجوان انہاں دے نال تھی پئے۔ ڈھیر سارا نوجوان جو ہوندے سن، او تھکے کھڑے ہوندن تے نوجوان انہاں دے نال تھی پئے۔ صلوات باآواز بلند پڑھو۔ امام حسین دے گھر دا چندہ جیڑھا کوئی بھر سڳدے۔ ہر مجلس آخری سمجھ کے آ، کل قسمت ہوسی یا ہوسیں۔ جے کر اے وقت قضا ٻیٹھو، ودا قبر دے کندھے روسیں۔ او آہدے ہن، ہیوی کوݨ وسیلہ عقبیٰ دا، اتھ تھی حیران کھڑوسیں۔ ایہو کم آسی آ وچ مجلس دے، جیڑھا آݨ حسین کوں روسیں۔ بسم اللہ، بسم اللہ۔ ہر مجلس آخری سمجھ کے آ، کل قسمت ہوسی یا ہوسیں۔ جے کر اے وقت قضا ٻیٹھو، ودا قبر دے کندھے روسیں۔ ہیوی کوݨ وسیلہ عقبیٰ دا، اتھ تھی حیران کھڑوسیں۔ ایہو کم آسی آ وچ مجلس دے، جیڑھا آݨ شبیر کوں روسیں۔ وݙے کریم ہنی مدینے آلے سید۔ چن محرم دا چڑھا ہے۔ ہک مومنہ مستور دا پتر فوت تھئے۔ شوہر کوں آکھیس، میݙا دل ایویں آہدے، اپݨے پتر دی پھوڑی نہ وچھاؤں، ایکوں رووݨ دی ضرورت نئیں۔ جنہاں دا ݙتا ہویا ہئی، انہاں دے اکبر کوں رناؤں۔ بسم اللہ۔ میݙا دل ایویں آہدے، حسین دے سوہݨے ٻچڑے کوں روندے۔ گزر ڳئی محرم بھائی جان، میں نہ حسین دے پتر کوں روندے رہے۔ گزر ڳئی ہے 10 دی رات، 10 دا تھیے ݙینہہ، ݙینہہ کوں بھرا دا محرم مکا ہے، بھیݨ دا شروع تھئے۔ چہلم منا کے پتر دی قبر تے آئی ہے مومنہ مستور۔ ݙیکھے کالے برقعے والی بی بی ہے، جیڑھی قبر تے ٻہہ کے ٻچڑا ٻچڑا کر کے ویݨ ٻیٹھی کریندی۔ صدقے تھیواں، صدقے تھیواں۔ اتھے سی کالے برقعے والی بی بی ہے، جیڑھی ایندے پتر دی قبر تے ٻہہ کے پتر پتر دا ویݨ کر کے روندی ٻیٹھی۔ کول آ کھڑی ہے تے ہتھ چا ٻدھیس، مستور بی بی، توں بھل ڳئی ہے، میݙے پتر دی قبر ہے۔ صدقے تھیواں، آکھیس توں بھل ڳئی ہے تاں میݙے پتر دی قبر ہے۔ بی بی آہدی ہے، میکوں سنڄاݨ، میں بھلݨ والی مستور ہاں۔ میکوں سنڄاݨ، میں بھلݨ والی مستور نہ۔ توں میݙے اکبر کوں روندی رہی، میں تیݙے پتر کوں روندی رہی۔ صدقے تھیواں، کریم جو ہن مدینے والے سید، انہاں کوں من، انہاں کوں سوچ نہ۔ انہاں کوں منݨا ہے، انہاں کوں سوچݨا نہیں۔ جئیں سوچا ہے شیطان بݨا، انہاں منا ہے او سلیمان بݨا۔ ابتدا مجلس وچ ڳالھ آئی، میݙے ذہن وچ آ ڳئی ہے۔ میں تہاکوں مجلس مکمل سݨاؤں۔ مجلس میں اڄ اوں جوان دی پڑھݨی ہے، جیندے آسرے تے دھی علی دی وطن چھوڑ۔ وݙے ماݨ آلی علی دی دھی کوں عباس۔ صدقے تھیواں، صدقے تھیواں، صدقے تھیواں۔ میں صدقے تھیواں۔ ہائی جو ایں دے ونڈے دا بھرا۔ منگدی جو رہی ہے ونڈے دا بھرا آسی۔ اے مرتضیٰ امام زمان شیر کردگار، تیری سانگ کی سلطنت میں نہیں تجھ سا تاجدار۔ میں تہاکوں جنگ سݨائنا مولا دی۔ سݨاواں؟ بسم اللہ۔ بسم اللہ۔ صدقے تھی۔ صلوات اچی پڑھو۔ اے مرتضیٰ امام زمان شیر کردگار، تیری سانگ کی سلطنت میں نہیں تجھ سا تاجدار۔ تیری ادائے ضرب کا اللہ ہرے وقار۔ ہک ضرب عبادت ثقلین ہائے نثار۔ توں خندہ زن ہے فتنۂ بدر و حنین پر، پیغمبری کو ناز ہے تیرے حسین پر۔ تو پتہ لڳ ڳیا ہوسی سمجھدار مجمع، قدیمی عزادار۔ جنگ میں تہاکوں مولا دی او سݨائیناں، جیڑھی مولا بندہ نال نہیں، جناں نال لڑے۔ جنگ پڑھݨا ہی سوکھا ہے، سݨݨا ہی سوکھا ہے، جنگ لڑݨا ٻہوں اوکھا ہے۔ میں تہاکوں جناں والی جنگ دا ہک حملہ سݨائیناں۔ اللہ جنت نصیب کرے نذر حسین جھنڈیر کوں، انہاں دا ہک بحر میرے ذہن وچ آ ڳئے، او تہاکوں سݨا کے میں جنگ شروع کراں۔ او آہدے قاری ارشاد آ نظم جیویں ݙیوے تاریخ گواہی، جنگ سکون ثقافت توں ولیا محبوب الٰہی۔ شور نقارے نصرت دے ہئی کولہوں ہوتا ماہی، باد صبا جھٹکیندی آوے پرچم دین پناہی۔ او آہدے ہن ایں اثنا وچ بے اثنا ݙکھلائی، بے پرواہی اوں بے آب بے آباں دی جاں پہنچا لشکر شاہی۔ او آہدے ہن تپش زمین جاں خطے دی۔ اچھا، میں تپش زمین جاں خطے دی، کجھ گرد دوزخ توں ناہی، مصر دکان لوہاراں دے، ہر جھوٹی خاک دی آہی۔ حیدری۔ کر ارشاد آ نظم جیویں ݙیوے تاریخ گواہی۔ اے مصر دکان لوہاراں دے، ہر چونڈھی خاک دی آہی۔ تساں نہ سمجھیسو تاں فیصل آباد والے سمجھیسن۔ کر یا علی یا علی۔ کر ارشاد آ نظم جیویں ݙیوے تاریخ گواہی۔ جنگ سکون ثقافت توں ولیا محبوب الٰہی۔ شور نقارے نصرت دے ہئی کولہوں ہوتا ماہی۔ باد صبا جھٹکیندی آوے پرچم دین پناہی۔ ایں اثنا وچ بے اثنا ݙکھلائی بے پرواہی۔ او آہدے اوں بے آب بے آباں دی جاں پہنچا لشکر شاہی۔ تپش زمین جاں خطے دی، کجھ گرد دوزخ توں ناہی، مصر دکان لوہاراں دے، ہر چونڈھی خاک دی آہی۔ حیدری۔ اڳوں آہدے فلک تے بھی ہا چلدا ایرا چھوڑ پندھیڑو ماہی۔ کر رکھیا تقدیر جتھاں ہر سما قائم فناہی۔ ہر متنفر تریہہ توں تڑپھݨ لڳا مانند ماہی۔ روح پرواز تے جڑ ڳئی ٻدھی تاری باز نگاہی۔ آندی پئی ہے سمجھ؟ بسم اللہ، میرے نال تھیسو تاں۔ روح پرواز تے جڑ ڳئی ٻدھی تاری باز نگاہی۔ اڳوں آہدے باجھ سیاہ کولاں دے کوئی نقش نظر نہ آندا، جے کوئی اس آوازہ ہا تاں شور ہا جناں دا۔ نبی جنگ ثقافت توں واپس آئے، خوفناک وادی چ آ کے سیدزادہ محمد دیرہ لائے۔ صحابہ پچھیا کہ ایݙی خوفناک وادی دیرے لاوݨ دا کوئی مقصد؟ ایندے ریت دے ذرے بھا دے انگارے، ہوا دے شعلے بھا دے شعلے، اتھاں دیرے لاوݨ دا کوئی مقصد؟ اللہ دے نبی فرمایا، میں اپݨے مرضیاں دا آپ مالک ہاں۔ بسم اللہ۔ میݙیاں ذاتی مرضیاں نہیں چلدیاں، میݙیاں مرضیاں دا او مالک ہے۔ جتھاں آہدے رک ونڄ، میں رک وینداں۔ جتھاں آہدے کھڑ تھی، میں کھڑ تھینداں۔ جتھاں آہدے کہیں کوں سݙ مار، میں سݙ مرینداں۔ جتھاں آہدے کہیں کوں بھڄا چھوڑ، میں بھڄا چھوڑینداں۔ مردہ باد۔ بسم اللہ، بسم اللہ۔ جتھاں آہدے کہیں کوں سݙ چا، میں سݙینداں چا۔ جتھاں آہدے کہیں کوں ٹور چھوڑ، میں ٹور چھوڑینداں۔ میں اپݨی مرضیاں دا آپ مالک تاں ہاں نا۔ انہاں آکھیا سئیں تساں ڄاݨو تے او ڄاݨو۔ اساں درمیان وچ کوئی واسطہ نہ، کوئی وسیلہ نہ۔ اساں واسطہ وسیلہ بݨدے نہ، اساں تسے ہیں، ساکوں پاݨی پلاؤ۔ نبی فرمایا، تہاݙے چوں ہے کوئی بندہ جیڑھا ڄاݨدا ہووے اتھاں نیڑے چشمہ، ندی، نالا، کھوہ، دریا؟ ہک ٻئے کوں آکھے نے، ہاشمی کوں پتہ ہے، اوہ پچھدا ٻیٹھے۔ نعرہ حیدری۔ نبی کوں کھوہ دا پتہ کوئی نہیں، پتہ ہسی ٻاہوں ٻیٹھا پچھدا ہے۔ ہک بندہ اٹھے، آکھے سائیں دے سامݨے درختاں دے جھنڈ اچ ہک کھوہ ہے، اتھاں ظالم جناں دا قبضہ ہے۔ آب سموم دا 40,000 ہے جی، 40,000 بندہ ہے جن ماری کھڑا ہے۔ عیسیٰ کوں پاݨی انہاں نہیں ݙتا، جناب موسیٰ کوں پاݨی انہاں نہیں ݙتا۔ اے پاݨی کہیں کوں پیوݨ ݙیندے نہیں، اتھاں ظالم جن ہن۔ اللہ دے نبی فرمائے، شرط پاݨی نہیں، پوری زندگی میں جوش کیتا ہی کݙاہیں نہیں، میں خلق رحمت ہاں، میں رحمت کل ہاں، خلق عظیم دا مالک ہاں۔ اڄ میکوں لوائے وے غصہ، میکوں کاوڑ آ ڳئی ہے، پاݨی شرط نہیں۔ ہے کوئی بندہ جیڑھا کھوہ تئیں لڳا ونڄے تے ولا آوے، میں محمد ایں کھوہ دا پاݨی کائنات واسطے سبیل عام کریساں۔ یا علی، یا علی، اڄ ایں کھوہ دا پاݨی عام تھیسی۔ ساری زندگی کھوہ تے جن قابض رہسن۔ ہک بندہ اٹھے، او ٻیٹھے۔ اللہ دے نبی سیداں دا ݙوجھی ہکل ماری ہے۔ ہے کوئی بندہ جیڑھا کھوہ تے لڳا ونڄے؟ پچھے ہک ٻئے کوں آکھے، بس چپ ہی چنڳی ہے۔ اب اڳے کھوہاں دا پاݨی ودے پیندے ہیں۔ اے گھر چوکھا پرے، 40 میل تے ٹھڈے گھڑے جو بھرے پئے۔ بس ہک کوں آکھے، تیکوں کئیں آکھا اوں ویلے پاݨی دا تاں نہ چائے۔ بس نہ پیندے اساں کھوہ دا پاݨی۔ پر گھر ونڄ کے ٹھڈے گھڑا دا پیسوں۔ نبی ݙوجھی ہکل ماری ہے سیداں دا۔ تریجھی ہکل اللہ دے نبی ماری ہے، ہے کوئی بندہ جیڑھا کھوہ تے لڳا ونڄے تے ول آوے؟ ایں مجمع دے وچ ہک بندہ ٻیٹھا، ابو العاص ابن ربیعہ، حلیمہ سعدیہ دا پتر ہے، نبی دا ٻڈھڑا صحابی ہے، جیڑھا اللہ دے نبی دی تریجھی ہکل کوں خالی ولدا سہہ نہیں سڳدا۔ تڑپ کے اٹھیا تے میں وینا۔ نبی فرمائے، تیݙی عمر زیادہ ہے، توں ٻڈھڑا میݙا صحابی۔ آکھیس، عمر دو نہ ݙیکھ، ایمان دو ݙیکھ۔ حیدری۔ یا علی۔ آکھیس، ایمان ݙیکھ۔ ہک بندہ اٹھے، او آکھے، توں نہ ونڄ تاں ٻیا کوئی نہیں ویندا۔ ہر کوئی بس کیتی ٻیٹھا ہئی، توں کن تے ویندے، ظالم جن۔ ایندے پاسے ݙیکھ کے آکھس، کݙاہیں تاں ہوش نال ہی الاݨا کر، چٹی ݙاڑھی وی۔ کݙاہیں ہوش دی ڳالھ کیتی کر، ݙیکھ تاں سہی میکوں بھڄیندا کوݨ پئے۔ بھیڄݨ والا تاں ݙیکھ کوݨ ہے۔ ٻیا اٹھے، او ٻہݨ لڳے پہلا جے جیڑھا رکیندا پیا۔ اللہ دے نبی فرمائے، ہݨ کھڑا رہ اتھائیں۔ تیکوں میں تاں نہیں آکھا بھائی، اپݨی مرضی نال اٹھے نا۔ سائیں ہݨ کے کراں؟ اللہ دے نبی فرمائے، ہݨ ایندے نال ونڄݨا پوسی۔ پچھے آکھے، ٻڈھے بندے ہیں، ساکوں تاں ولا بھڄیندا ہی نہیں۔ اے اوکھا کم ہے۔ ہک ٻیا اٹھے، نبی فرمائے، توں ہی کھڑ، توں ہی نال ونڄ۔ ہک ٻیا ٻیٹھا، سرکار فرمائے، توں ہی نال ونڄ۔ ایہو جئے ترائے دسترخوان دے، 10 ایہو جئے دسترخوان دے شیر کٹھے کر کے اللہ دے نبی ابو العاص دے رلے روانہ کیتے۔ آندی پئی ہے سمجھ میری گزارش؟ اللہ دے نبی روانہ کیتے، ابو العاص آئے کھوہ دے پکے تے۔ کھوہ دے پکے تے ابو العاص قدم رکھے، جن ٻاہر نکلے۔ بھا دا شعلہ بݨ کے ابو العاص تے آکھس، جوان تیکوں کئیں بھیڄے؟ اتھاں آیا کیویں؟ تیکوں پتہ نہیں آب سموم دا 40,000 بندہ اساں مارا ہے۔ عیسیٰ موسیٰ کوں پاݨی اساں نہیں ݙتا۔ ابو العاص دی اکھ اچ اکھ پا کے آہدے، جئیں میکوں بھیڄے 1.25 لکھ نبی کلمہ نہ پڑھے، نبوت ہی نہیں ملدی۔ اے جنگ دا نعرہ ایویں ہوندے، میں بس رہ کراں۔ جئیں میکوں بھیڄے 1.25 لکھ نبی کلمہ نہ پڑھے، نبوت نہیں ملدی۔ اے آہدے وار کر، ابو العاص آہدے توں وار کر۔ جن بھا دا شعلہ بݨ کے آئے ابو العاص تے۔ سیداں دا ایویں چائسی جیویں کمزور چڑی کوں باز چائے۔ چا کے آسمان ݙو اݙائیسی۔ تے ولے واپس آئے ابو العاص ٻجھا ہویا کولا۔ تیرے ٻئے نال ودے 10 نمبرے بھڄن تے دھوڑ ابھری۔ ایݙی دھوڑ ابھری ہے، اللہ جنت نصیب کرے راکٹ صاحب کوں، آہدا ہئی کئی کئی جائیں تے ایݙی سپیڈ ماری نے جو پچھاں پٹرول نکتھے۔ اتھاں پٹھے تھئے۔ یا علی۔ دھوڑ ابھردی ݙٹھی ہے، سلمان حسنین دے نانے دے کول ٻیٹھا ہئی۔ اے دھوڑ ابھردی پئی ہے، شاید پاݨی گھدی آ۔ اللہ دے نبی فرمائے، پاݨی کوئی نہیں گھدی آندے، اڳوں ول ونڄ، متاں مدینے سائیں ونڄ کٹھے۔ انہاں کوں نپ کے گھن آ۔ سلمان پکڑ کے گھن آئے۔ پکڑ کے گھن آئے سلمان۔ ہݨ روندے ٻیٹھے۔ اللہ دے نبی پچھیا، روندے کیوں ہیوے؟ سائیں، بندہ جو تھیا، بندہ ݙر پوندے تے رو پوندے۔ پر ݙرے جو اے بندے ݙانگ ݙیکھ کے ݙر کے رو پوندن۔ بس ݙٹھا جیویں رو پئے تے ݙر پئے۔ سرکار فرمائے، کوئی بات نہیں، میݙا صحابی مرا ہے وے۔ او سوہݨا بس جنگ جن نال جو بھڑے تے پچھے لڳا ونڄݨا ہئی۔ اچھا، اللہ دے نبی فرمائے، کوئی بات نہیں۔ اتھائیں سلیمان نپئی حسنین دے نانے دے عبا دا دامن، قدماں تے رکھیس ہتھ، آہدے پاݨی بھرݨا نہ ساݙا کم ہے نہ انہاں دا کم ہے، سݙ بھرا علی کوں۔ علی بھرا کوں سݙ۔ پیر ذات العلم وچ ٻہہ کے چاچا حسنین دے نانے ہکل ماری ہے، یا علی! مدد دا ویلا ہے۔ علی شہنشاہ ہکل ݙتی ہے، کمبر میݙا گھوڑا ہی گھن آ، میݙی تلوار ہی گھن آ۔ کمبر گھوڑا ہی گھن آئے، تلوار ہی گھن آئے، کول آ کے ٻدھس ہتھ۔ ہتھ ٻنھ کے آہدے، بنداں نال تیݙے جنگوں میں ڈھیر ݙٹھی کھڑاں، اڄ آلی جنگ ہے جناں نال، ایہا میکوں ݙکھائے نہ۔ علی شہنشاہ فرمائے، ٻیل چڑھ آ۔ کمبر چڑھائے ٻیل۔ زندگی اچ پہلی دفعہ میݙے مرشد علی گھوڑے کوں ماری ہے پیر دی ٹھوکر۔ علی دا گھوڑا زمین تے پیر نہ لڳدے، ہوا اچ کیتی ہے پرواز۔ پیر ذات العلم اچ گھوڑا علی دا لتھا ہے۔ علی مولا گھوڑے توں لہہ کے محمد دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، شرط پاݨی رکھی ٻیٹھے یا کھوہ ٹور آواں؟ بسم اللہ، بسم اللہ۔ یا علی، اے پاݨی شرط ہے یا کھوہ ٹور آواں؟ اللہ دے نبی فرمایا، یا علی، شرط پاݨی ہے، تسیا ہیں، پاݨی پلا۔ میݙا مولا ترائے قدم چائے۔ حسنین دے نانے ہکل ݙتی، یا علی، واپس ول آ۔ علی مولا واپس ولن۔ سلیمان، جی کل ایمان، کل ایمان دے نال ونڄ۔ حذیفہ یمانی، جی مولا، اپݨے مولا دے نال ونڄ۔ جوڑ بݨیندا ݙیکھ اللہ دے نبی کوں۔ جابر بن عبداللہ، جی آقا، اپݨے آقا دے نال ونڄ۔ ایہو جہے 10 نگینے کٹھے کر کے محمد علی دے رلے روانہ کیتے۔ علی مولا رکھے کھوہ دے پکے تے قدم۔ جن عادت مطابق اوہو ٻاہر نکلے جیڑھا کہ وݙا بہادر بݨا کھڑا۔ آکھس جوان، تیکوں کئیں بھیڄا ہے؟ چھوٹا جیہاں تیݙا گھوڑا ہے، چھوٹی جیہی تیݙی تلوار ہے۔ تیکوں پتہ نہیں ظالم جناں دا اتھاں قبضہ ہے۔ اپݨا تعارف کرا۔ علی شہنشاہ دی اکھ اچ اکھ پاتی ہے۔ سرکار فرمائے، تعارف اڳے ڈھیر سݨی کھڑا ہوسیں، جیڑھا میݙا تعارف ہے، جݙاں کݙاہیں جتھاں کوئی بہادر میدان اچ ویندے، پہلے میں علی دا ناں چیندے۔ جݙاں جتھاں کوئی بہادر میدان اچ ونڄے، پہلے میں علی دا ناں چیندے۔ اے آہدے وار کر۔ علی مولا فرمائے، میݙا وار قہار ہے، توں وار کر۔ جن کیتے وار، آندے جن کوں علی مولا تلوار دی نوک تے روکے۔ سر توں ترائے چکر ݙے کے زمین تے مارس، ترائے ٹکڑے تھئے، جیڑھی ہݙی چیک کیتے نے، اوہی ترائے ٹکڑے۔ ٻئے جن ہن کھوہ اچ 10,000، چاچا سارے ٻاہر نکلے۔ ہک ٻئے کوں آکھن، ہک ہک تھی کے ویندے رہیوئے نا، اے ہک ہی نہیں چھڑیندا، سارے مریسی۔ یکے جن کٹھے تھی کے یک بار حملہ کر۔ سیدہ دا 10,000 جن کھوہ توں ٻاہر نکلے۔ آسمان تے ڳئے، اندھارا کڈھن۔ دھواں کڈھن، اندھارا تھئے۔ سلیمان عبا دا دامن نپے، جوڑی جیوی اندھارا تھی ڳئے، کجھ شے نہیں ݙسدی۔ علی شہنشاہ قرآن دی آیت پڑھی، اندھارا ختم تھئے۔ سلیمان دی پئی ہے دید، آہدے آقا 10,000 جن ہن آسمان تے، تساں ہیوے زمین تے، جیڑھی ہتھ دی تلوار ہے، اے ہے 7 گز لمبی، اے جنگ کیویں تھیسی؟ علی شہنشاہ فرمائے، سلیمان، جیڑھی میری ہتھ دی تلوار ہے، اللہ دی بھیڄی ہوئی ہے، ید اللہ دے ہتھ اچ ہے۔ اگر میں چاہواں ایندا قبضہ میرے ہتھ اچ رہسی تے پپلے دی چمک عرش تے آسی۔ بسم اللہ۔ ایندے پپلے دی چمک عرش تے آسی۔ میرے مولا فرمائے، وار کرو۔ 10,000 جن کیتے وار، شہنشاہ علی کیتے سیدہ دا رد۔ جبریل ودا ہئی کول استاد دے ٹردا، ایویں کلائی تے بوسہ ݙے کے آہدے، استاد تیری جنگ توں صدقے تھیواں۔ علی مولا کیتے وار، 10,000 جن دا ہک سر ہک پاسے، دھڑ ہک پاسے۔ ہݨ ودا ہئی کول سلیمان، آہدے آقا جنگ مک ڳئی ہے۔ 10,000 بندہ اڳے مارے وے۔ اڄاں کوئی ٻئے مریسو؟ علی شہنشاہ فرمائے، تسے آئے پاݨی بھریسوں، جنگ شروع ہݨ تھیندی پئی ہے۔ پاݨی نہ بھریسوں۔ کھوہ دے پکے تے تیݙے مرشد علی ݙوجھی دفعہ رکھے قدم۔ چاچا جیں ویلے علی دا قدم آئے، کھوہ دی آخری سلھ کمبی۔ جناں ہک ٻئے کوں آکھے، جیڑھے اڳے آندے رہے نے، انہاں اچوں نہیں۔ اے کھوہ دی آخری سلھ پئی کمبدی ہے۔ اے تاں اڳے 10,000 جن ماری کھڑے، وت آ ڳئے۔ علی شہنشاہ فرمائے، پاݨی ݙیو۔ انہاں آکھیا نہیں ݙیندے۔ علی مولا فرمائے، سلمان، جی کلا ایمان، میکوں رسی ݙے، میکوں ݙولی ݙے۔ توجہ، اتھاں ہک میں معرفت دا لفظ آہدا۔ سلمان آہدے، جنگ کرݨ جو ڳئے ہاسے، ڳئے تاں ودے ہاسے اتھاں جنگ کرݨ، جنگاں دے وچ رسیاں ݙولی کوئی چائی ودا ہوندا ہے؟ تیر، تلواراں، نیزے، اے تاں گھدی ودے ہاسے۔ رسی ݙول دا تعلق جنگ نال ہے کوئی نہ۔ علی منگا ای میݙے کولوں ہے، ݙیوݨا ای میں ہے، ہے ای کوئی نہ۔ سلمان آہدے، میں آسے پاسے ݙٹھا، منگدا کھڑے میݙے کول، ݙیوݨا میں ہے، کتھوں ݙیواں؟ سلمان آہدے، میں سڄے پاسے نگاہ کیتی ہے، سفید کپڑا والا جوان ہے جیڑھا رسی چائی کھڑے، ݙولی چائی کھڑے۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ زندہ باد۔ زندہ باد۔ زندہ باد۔ بے شمار۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بس آخری لفظ ہے میݙے۔ منگا ای علی میݙے کولوں ہے ای کوئی نہ، ݙیوݨا ای میں ہے۔ میں ݙٹھے سفید کپڑا والا جوان ہے، جیڑھا رسی چائی کھڑے، ݙولی چائی کھڑے، لفظ میں اوندے توں وزنی آہدا پیا۔ سلمان آہدے، میں پچھے، کوݨ ہے اوکھے وقت وچ میݙے تے منتاں لاوݨ والا؟ میݙے تے تاں اوکھا وقت آئی، سردار منگدا ای میݙے کول کھڑا ہے کوئی نہ، توں ہیں کوݨ جوان؟ میکوں آکھیا، سکے در دے نوکر ہیں، ڈیوٹی اچ فرق ہے، توں ٻوہاری ݙینا، میں لولی ݙینا۔ توں سلمان ہے، میں جبریل ہاں۔ اے میݙے استاد کوں۔ یا علی، یا علی۔ ہکے در دے نوکر ہیں، ڈیوٹی اچ فرق ہے۔ توں ٻوہاری ݙینا، میں لولی ݙینا۔ سلمان آہدے، میں ݙول ݙتے، علی مولا کھوہ اچ سٹے، جنہاں رسا کپائے۔ سلمان ݙوجھا ݙول ݙے۔ سلمان آہدے، وت میں سوچے، ݙوجھا کتھوں گھناں؟ وت او جوان رسی چائی کھڑے، ݙولی چائی کھڑے۔ میکوں آکھیا، ݙے میݙے استاد کوں۔ سلمان آہدے، جݙاں میں ݙوجھا ݙول ݙتا نا، میں علی دا چہرہ ݙٹھا، کہیں ویلے جمال آندے، کہیں ویلے جلال آندے۔ میں اکھیں کوں آکھیا، ہک پلک جھپکݨا نہیں۔ میں علی دا چہرہ ݙیہدا کھڑاں، کہیں ویلے جوش آ ویندے، کہیں ویلے مولا آرام کر ویندے، کہیں ویلے جلال، کہیں ویلے جمال۔ میں ݙیہدا کھڑاں، سلمان، میکوں تریجھا تے آخری ݙول ݙے۔ سلمان آہدے، میں تریجھا ݙول ݙتا ہے، علی مولا کھوہ اچ سٹے، جنہاں رسا کپائے۔ اللہ جنت نصیب کرے نظر حسین جھنڈیر کوں، آکھے، مرد مجاہد کھوہ وچ لتھا، کر تکبیر دا نعرہ۔ مرد مجاہد کھوہ وچ لتھا، کر تکبیر دا نعرہ۔ ہک دفعہ وت سݨو۔ مرد مجاہد کھوہ وچ لتھا، کر تکبیر دا نعرہ۔ اڳوں آکھنے، کرݨ لڳا پرواز فضا وچ شاہ جنگی طیارہ۔ مار مار علی جنہاں دے منہ بھنوا ݙتے۔ جنہاں دے نال الامان الغیاث، معافی ݙے، غلطی کر کھڑے۔ علی شہنشاہ فرمائے، معاف کرݨا تاں میݙا کم ہے۔ سلمان ٻیٹھا کھوہ دے پکے تے۔ او آکھے، تیݙی فطرت عادت ہے معاف کر ݙیوݨا۔ توں تاں سخی ہے، کریم ہے۔ معاف کر نہ کر، تیݙی مرضی دی بات ہے، ٻاہر نہ آوݨ ݙیویں، اساں اوکھے پیر ڄمائی ٻیٹھے ہیں۔ صدقے تھی پواں، صدقے تھی پواں۔ ٻاہر نہ آوݨ ݙے، اساں اوکھے پیر ڄمائی ٻیٹھے ہیں۔ جنہاں آکھیا اساں پاݨی ݙینے ہیں، ساکوں کلمہ ہی پڑھا، دین ہی سکھا۔ صدقے تھیواں۔ سیدزادہ، اتھائیں علی مولا آ کے انہاں آکھے تھوڑی جئی دیر واسطے سارے کول اے تخت ہی ہے، تاج ہی ہے، تاج تے ٻہہ، تاج ہی پا چا، تخت تے ٻہہ تھی۔ علی شہنشاہ فرمائے، میں دین دے ڈھیر کم کرݨے۔ میں تختاں تے ٻہݨ نہیں آیا، نہ میں تاج پاوݨے، میں تاں دین دے کم ڈھیر کرݨے۔ انہاں آکھیا ہک منٹ واسطے ایں تخت اتے ٻہہ تھی، اساں آوݨ آلیاں نسلاں کوں ݙسیسوں، کوئی او سردار آیا ہئی جیڑھا تخت تے آ کے ٻیٹھا ہئی۔ علی مولا ایں منٹ واسطے تخت تے ونڄ ٻیٹھن۔ ہک مستور دے رووݨ دی آواز علی شہنشاہ دے کناں تے آئی ہے۔ صدقے تھیواں، میݙے مولا پچھے، مستور کوݨ ہے جیڑھی روندی پئی ہے؟ میں تہاݙا نوکر ہاں۔ میݙے مولا پچھے، مستور کوݨ ہے جیڑھی روندی پئی ہے؟ ہک جن اڳاں ودھے، او آکھے، جیڑھا پہلا جن مارا وے نا، او اساں جناں دا سردار ہے۔ اے اوندی گھر آلی ہے، ساݙی شہزادی ہے۔ اے روندی پئی۔ علی مولا فرمائے، ونڄو ایں مستور کوں ونڄ آکھو، میں علی شریف ہاں، کہیں مستور دے رووݨ دی آواز سہہ نہ سڳدا۔ آکھیں میں تیکوں جن جیوا ݙیواں۔ صدقے تھیواں۔ آکھیں میں تیکوں جن جیوا ݙیواں۔ میں نوکر ہاں چاچا۔ آکھیں میں تیکوں جن جیوا ݙیواں۔ میں کہیں مستور دے رووݨ دی آواز سہہ نہ سڳدا۔ اے ٹر پئن، اپݨی سردار زادی کوں ونڄ ݙسن، جیڑھا تخت تے آیا ٻیٹھے نا، کائنات دا وݙا شریف ہے۔ او آہدے جن جیوا ݙیواں؟ انہاں آکھیا اگر اجازت ݙیو۔ اے سردار زادی آہدی میں سردار تائیں ویندی آں توڑ۔ ہݨ جن ہن، اڳوں والا ہے۔ آہدن جیندی شہزادی دربار اچ لڳی ونڄے، اوندی رعیت دی مک ویندی ہے۔ دربار نہ ونڄ، ہے شریف۔ دربار نہ ونڄ، جیندی شہزادی دربار اچ ونڄے، اوندی رعیت دی مک ویندی ہے۔ اوئے مسلمان، جن شہزادی کوں نہ آوݨ ݙیندے، محمد دی دھی 4 گھنٹے کھڑی رہی ہے۔ صدقے تھیواں۔ جن آہدے ہن نہ ونڄ دربار، جیندی شہزادی دربار ونڄے، اوندی رعیت دی مک ویندی ہے۔ میں صدقے تھی پواں، نہ ونڄ دربار، جیندی شہزادی دربار اچ لڳی ونڄے، رعیت دی مک ویندی ہے۔ شرم حیا دا برقع پاتس، آ کھڑی ہے تیݙے مرشد علی دے کول۔ ہک 4 سال دا نال گھدی ودی ہئی پتر۔ موضوع میں اوہو پڑھݨا جیڑھا میݙے ذمے ہے۔ 4 سال دا ٻچڑا گھدی ودی ہئی۔ آہدی ہے، یا علی، کائنات دا وݙا سخی ہے، وݙا امیر ہے۔ اے میں پتر گھن آئی آں، جتنی دیر ٻہندیں تخت تے ٻہہ، پوری زندگی ٻہویں تخت ہنڈا۔ اگر تساں لڳا ونڄݨا ہے، میں پتر گھن آئی آں، اے تخت دا وارث ہے۔ اے تخت دے وارث کوں تاج ہی پوا چا، تخت تے ٻلہا چا۔ اے ٻچہ قریب تھیا، علی مولا پچھے، ٻچڑا تیݙا ناں کیا ہے؟ او میں صدقے تھیواں، آہدے سائیں میݙا ناں ظافر ہے۔ میݙے مولا پچھے، وت ݙسا تیݙا ناں کیا ہے؟ سائیں میݙا ناں ظافر ہے۔ مولا پچھے، وت ݙسا تیݙا ناں کیا ہے؟ سائیں میݙا ناں ظافر ہے۔ سائیں میݙا ناں ظافر ہے۔ رڄ رنا علی، میں تیݙا نوکر ہاں۔ میں نوکر ہاں سائیں، میں نوکر ہاں۔ علی مولا پچھے، ٻچہ ݙسا تیݙا ناں کیا ہے؟ ہتھ ٻدھ کے آہدے، سائیں میݙا ناں ظافر ہے۔ مولا پچھے، وت ݙسا۔ سائیں میݙا ناں ظافر ہے۔ علی مولا فرمائے، ظافر، خیال کریں، متاں کوئی غریب 28 رجب کوں مدینہ دے نانے دا مدینہ پیا چھڑیندا ہووے۔ متاں کہیں غریب دا چھیویں دی دیگر دا پاݨی بند تھی ونڄے۔ متاں کہیں غریب دا ٻچڑا بغیر بازواں دے زین توں پیا لہندا ہووے۔ متاں کہیں غریب دا ٻچڑا ترائے ݙینہاں دا تسا پیا مریندا ہووے۔ صدقے تھی پواں۔ میں نوکر ہاں سرکار، میں نوکر ہاں۔ گزر ڳئی رت، بدل ڳیا موسم۔ صدقے تھی پواں۔ میں مخصوص مضمون پڑھݨے اوندا، جیندے آسرے تے دھی علی دی وطن چھوڑ۔ صدقے تھی پواں، میں تیکوں مکمل مجلس سݨیندا۔ میں نوکر ہاں بھائی، میں نوکر ہاں۔ دربار اچ ولی ہے چاچا دھی نبی دی۔ سیدزادہ جتنے ݙینہہ زندہ رہی ہے نا، ہکا دعا منگدی رہی ہے، اللہ ہک ݙے چا، ہک تاں عطا کر چا۔ ہک ݙینہہ علی شہنشاہ پچھے، ہک منگدی کیا ہے؟ بی بی آہدی، یا علی، پتر منگدی ہے۔ علی شہنشاہ فرمائے، پتر تاں تیݙے جنت دے سردار ہے۔ ٻیا کیڑھا پتر منگدی؟ آہدی، یا علی، جیڑھے ویلے دی دربار اچ ول آئی آں، میکوں پک تھی ڳئے، میݙی دھی دا پردہ نہیں بچدا۔ جیڑھا ہک منگدی ودی آں، ساڳی علی منگدی آں، جیندے رعب توں میݙی دھی دا پردہ بچ ونڄے۔ میں نوکر، میں نوکر۔ جیڑھا ہک منگدی آں نا، ساڳی علی منگدی آں، جیندے رعب توں میݙی دھی دا پردہ بچ ونڄے۔ صدقے تھی پواں، 75 یا 90 ݙینہہ زندہ رہی ہے، باب اعتبار۔ ایہا دعا منگدی رہی ہے۔ اللہ نبی دی دھی دی دعا کوں رنگ لائے۔ 4 شعبان دی دھمی دھمی ہے، علی دا پتر عباس دنیا تے آئے۔ عباس دی ماں روایت کریندی ہے، 3 ݙینہہ ظاہری عمر ہئی میݙے پتر عباس دی۔ میں تجدید وضو واسطے اٹھی ہاں، وضو کر کے جیں ویلے واپس ولی ہاں، جتھاں عباس کوں سما ڳئی ہاں، اتھ عباس اپݨے مقام تے کوئی نہیں۔ تڑپھی ہے ماں عباس دی، میݙا اللہ، اے او گھر ہے جتھوں پکھی پچھ کے ٹپدا ہے، تے میݙا غازی کن ڳیا ہوسی؟ مخصوص ہک مقام ہے علی مولا دا، جیندے وچ ٻہہ کے عبادت کرے۔ ٹری آئی دروازے تے، دستک ݙتی سی، یا علی! علی مولا فرمایا، عباس دی ماں گھبرا ڳئی ہے؟ آہدی، یا علی، گھبرا نہ ڳئی۔ جیڑھے ݙینہہ دا تیݙا پتر عباس دنیا تے آئے نا، تیݙی علی وݙی عزت آلی دھی دی عادت ہے، تہجد دی نماز توں پہلے یا تہجد دی نماز توں بعد آندی ہے، تیݙے پتر کوں چا کے ہاں نال چا لیندی ہے، میکوں آہدی، اماں، ایہو میݙے پرداں دا ضامن ویر ہے۔ صدقے تھیواں، صدقے تھیواں، اماں، میݙے پرداں دا ضامن ویر ایہو ہے۔ اوندے آوݨ the time تھی ڳئے۔ میں وضو واسطے ڳئی ہاں تے واپس ولی ہاں، عباس اپݨے مقام تے ہے کوئی نہ۔ علی شہنشاہ فرمایا، آ ماں عباس دی، میں تیکوں عباس ملاواں۔ تیݙے رووݨ دے ناں دا لفظ آہدا سیدزادہ۔ اے ادب دی ذاکری، میں تیکوں ادب سݨیندا کھڑاں، معرفت دی ذاکری۔ آ تیکوں میں عباس ملاواں۔ اڳوں ٹرن چاچا علی شہنشاہ، پچھوں ہے ماء عباس دی، جنت البقیع چ آون، حسین ماء دی قبر دے سڄے پاسے نال عباس کوں سمائی ٻیٹھے۔ آہدا ٻیٹھے، اماں جیندے چولے سی آئی ہاویں، ایہو عباس ہے۔ اماں جیندے چولے سی کے ݙے آئی ہاویں، ایہو عباس ہے۔ صدقے تھیواں، صدقے تھیواں۔ اماں جیندے چولے سی ݙتے ہاویں، ایہو عباس ہے۔ قبر اچ آواز آئی ہے، ہا حسین، ایہو عباس ہے۔ اماں میرے اڄڑݨ دی رت آ ڳئی ہے، ݙے نہ ایکوں میری بھیݨ دے پردے دی ضمانت۔ صدقے تھیواں، واپس ول آئن گھر۔ ماواں ام البنین ہوون تاں پتر عباس ہوون۔ ہر روز بی بی وفا دا نواں سبق ݙیندی، تمہید مک ڳئی ہے، میں ویݨ شروع کرینداں۔ ہر روز عباس دی ماں عباس کوں نواں سبق وفا دا ݙیندی۔ ہک ݙیہاڑ آکھیس، عباس، انہاں کول ویندیں تیکوں چینی تھک کوئی۔ عباس، انہاں دے ویڑھے نہ ڳیا کر، جݙاں سݙن تݙاں ڳیا کر۔ اے تیکوں چینی ہن تے تھک پونی ہن۔ حقیقت اے ہے چاچا، عباس دے آسرے تے دھی علی دی حویلی ٹرݨا سکھدی ہے۔ بھرا کوں سݙیا، انہاں آسرا گھن کے حویلی ٹرݨا سکھدی ہے۔ عباس، انہاں دی ماء دے منہ اچوں نکتھے ہوئے لفظ تسبیح بݨدن، میں تیݙا نوکر۔ دھی علی دی بھرا دے آسرے تے حویلی ٹرݨا سکھیا۔ عباس، انہاں دی ماء دے منہ اچوں نکتھے ہوئے لفظ تسبیح بݨدن۔ عباس، توں تاں کنیز دا پتر ہے، کݙاں انہاں کوں بھیݨی نہ سݙا کر، سئیݨی سݙا کر۔ عباس، اے سردار دیاں دھیاں۔ ہک ݙیہاڑ ٻیٹھن دربار اچ، بادشاہ حسین علی مولا، وسدا دور ہا وی سیداں دا۔ عباس حسین دا ارادہ ہی سمجھدا۔ عباس نے ݙٹھے حسین دے چہرے دو، جناب عباس کوں پتہ لڳے میرا سردار تسے۔ ارادہ ہی سمجھ ویندا۔ ایݙی نوکری کیتی علی دے پتر عباس، بھرا دا ارادہ سمجھدا۔ دوڑے عباس ماء دے کول، اماں پاݨی ݙے، دربار اچ میرا سردار تسا ہے۔ ماء کنوں گھدس پاݨی، پاݨی دا پیالہ رکھیس سر تے۔ چاچا دوڑے عباس۔ دید پئی علی مولا دی، حسن ہی دربار اچ ہئی، حسین ہی ہئی۔ ہر کہیں دی نگاہ پئی ہے، رڄ رنا ہے تیݙا مرشد علی۔ صحابی ٻیٹھے ہن، آکھیا، آقا خوشی دا موقع ہے، بھرا پاݨی ݙیندا پئے، بھرا منگئے، منگئے نہیں تے ݙیندا پئے۔ اے موقع تاں ہئی خوشی دا، تساں رووݨ کیوں پئے ڳئے وے؟ علی شہنشاہ فرمائے، میں علی ایں ݙینہہ کوں نہ روندا۔ کوئی رت ہوسی جیڑھے چکے اڄ پاݨی دے اݙ کے ایندے بازواں تے ڈھاندے آندن نا، اے ایندے ٻچاں دی تس توں قربان کر کے آ ویسی۔ صدقے تھیواں، صدقے تھیواں، صدقے تھیواں۔ میں نوکر ہاں، کوئی رت ہوسی کہ جیڑھے بازواں تے اڄ چکے پاݨی دے ڈھاندے آندن نا، ایندے ٻچاں دی تس کوں قربان کر ݙیسی۔ ہک ݙینہہ محلہ بنی ہاشم تے کھڑے ہن، حسین بادشاہ، مک ڳئی ہے تمہید سیداں دا، میں اتھوں ویݨ شروع کرینداں۔ محلہ بنی ہاشم دے در تے کھڑا ہے شبیر، ہک بندہ پروں سوالی آئے۔ ایویں ایویں حسین بادشاہ جیویں کوئی انتظار اچ کھڑا ہووے نا، ایویں کھڑے۔ اے سوالی آہدے، آقا محسوس تھیندا ہے تساں کہیں دا انتظار کریندے پئے وے۔ بادشاہ حسین فرمائے، میرے ترائے جوان ڳئے ودن مدینے توں ٻاہر، اکبر، عباس، حنفیہ۔ میکوں انتظار ہے بھرا عباس دا۔ اے بندہ اڳاں ودھے، آقا جوان ترائے ݙسے وے، انتظار ہکے عباس دا ہے۔ او میں صدقے تھیواں، بادشاہ حسین فرمائے، میݙی بھیݨ جو تریجھے دفعہ عباس دا پچھدی پئی ہے۔ میݙی بھیݨ عباس دا ٻیٹھی پچھدی ہے۔ صدقے تھیواں، وݙے ماݨ ہن علی دی دھی کوں بھرا عباس تے۔ ماء ݙتے سبق، عباس، انہاں دے ویڑھے ویندیں تیکوں چینی ہن، تھک پونی ہن، جݙاں سݙیں تݙاں ڳیا کر۔ فطرت ہئی چاچا علی دی دھی دی، مغرب عشاء تئیں عباس ودا رہوے علی دیاں دھیاں کول۔ سارا ݙینہہ بھرا کوں چاوے نا، جیں ویلے ݙینہہ لہݨ پووے ہا نا، ہک چادر چاوے ہا دھی علی دی، اوندا بݨاوے ہا عمامہ۔ عمامہ بݨا کے سر تے ٻدھے ہا بھرا۔ سر تے ٻنھ کے آہدی، غازی ہݨ ٹر نا۔ جیں ویلے عباس کنڈ کر کے ٹرے ہا نا، چھوٹی بھیݨ دا مونڈھا ہلا کے آہدی، کنڈ کر کے ٹرے تاں ساقی بابا علی نظر آندا ہے۔ چاچا ایکوں ٹھیک کر۔ ساقی بابا علی نظر آندا ہے، جیں ویلے کنڈ کر کے ٹردا ہے۔ میں صدقے تھی پواں۔ ݙینہہ گزر ڳئے ترائے، علی دیاں دھیاں دے ویڑھے عباس نہیں آیا۔ تریجھی رات آئی بھائی جان، فضہ روایت کریندی ہے، کہیں ویلے علی دی دھی سڄے کروٹ بدلیا، کہیں ویلے کھٻے بدلیا۔ فضہ پچھے، دھی علی دی نندر نہیں آندی؟ آہدی، اماں نندر نہیں آندی، ترائے ݙینہہ تھی ڳئن، میرا بھرا عباس میرے ویڑھے نہیں آیا۔ اماں غازی توں بغیر تاں میری نبھدی نہیں۔ فضہ آہدی، دھی علی دی ہک ڳل ݙساں، ناراض تاں نہ تھیسیں؟ اماں نہ تھیندی ناراض۔ ݙسا۔ فضہ آہدی، دھی علی دی، میں ڳئی عباس دی ماء کول۔ عباس دی ماء عباس کوں ݙتے وفا دا سبق۔ آکھیس، انہاں دے ویڑھے ویندیں تیکوں چینی ہن، تھک پونی ہن، جݙاں سݙن تݙاں ڳیا کر۔ اتنی رنی ہے دھی علی دی، آکھس، اماں، اے تاں عباس دی ماں آکھے تے میݙے بھرا کیڑھا جواب ݙتا ہے؟ صدقے تھیواں، اماں، میݙے بھرا کیڑھا جواب ݙتا ہے؟ کہ آہدی دھی علی دی، تیݙے بھرا آکھے ہݨ جݙاں سݙیسن تݙاں ویسیں۔ اچھا اماں۔ چھوٹی بھیݨ کوں ہکل ماری سی، برقع پائی آ، میݙا چائی آ۔ آ اماں، عباس دے ویڑھے ڄلوں۔ سیدزادہ، برقع بھیݨ چا آئی ہے۔ ایویں علی دی دھی سر تے کیتے برقع، اللہ جنت نصیب کرے بھٹی صاحب کوں، انہاں دا ناں۔ او آہدے ہن، ایݙی اٻاہلی ٹری ہے دھی علی دی، چادر دا لڑ سر توں ڈھلا ہے۔ فضہ آکھے، دھی علی دی، پردہ سنبھال۔ آکھیس، اماں، پردہ اوہو ہے جیڑھا رس پئے۔ اماں، میݙے پردے دا ناں ہی عباس ہے، پردہ تاں رس پئے۔ صدقے تھیواں، اماں، میݙے پردے دا ناں ہی عباس ہے۔ اماں، پردہ تاں اوہو ہے جیڑھا رس پئے۔ میں نوکر ہاں بھئی، اماں، میݙے پردے دا ناں ہی عباس ہے۔ ٹر پئی ہے دھی علی دی، عباس دے گھر اچ آئی ہے چاچا۔ دید پئی سی عباس تے۔ عباس سوچے سردار زادی آ ڳئی ہے، اولھا بݨاؤ۔ دھی علی دی دا پہلا قدم حویلی دے اندر آئے۔ ہکل مار کے آہدی، عباس، عباس آہدے، جی سائیں۔ اوئے شریف سیدو بھرا دا لہجہ بدلا ہویا ݙٹھے سی، ݙوجھی ہکل مار کے آہدے، غازی۔ عباس آہدے، جی سردار دی دھی۔ بھرا دا لہجہ بدلا ہویا ݙٹھے سی، میں تیݙا نوکر ہاں۔ ٹردی ٹردی عباس دے کول آئی ہے۔ ہک ہتھ ݙاڑھی تلے رکھیس، ٻیا سر تے رکھ کے آہدی، ہݨ ݙسا، توں میݙا لڳدا کیا ہے؟ عباس آہدے، نوکر ہاں۔ بی بی آہدی، نوکر ہے، میݙے ویڑھے کیوں حاضر ہے؟ آہدی، نوکر ہاویں، میݙے متھے کیوں لڳدا رہے؟ آہدی، نوکر ہاویں، میݙے ویڑھے کیوں آندا ہاویں؟ ہائے حسین، صدقے تھیواں۔ عباس، جے میݙا نوکر ہاویں، میݙے ویڑھے کیوں آندا رہے، میݙے متھے کیوں لڳدا رہے؟ بی بی آہدی، عباس، میݙا نوکر جو سݙائے، میݙے ویڑھے کیوں آندا ہاویں، میݙے متھے کیوں لڳدا رہے؟ عباس آہدے، میکوں معافی ݙے۔ بی بی آہدی، معافی نہیں، سزا ݙیندی آں۔ عباس آہدے، کیڑھی سزا ہے؟ بی بی آہدی، ایہا سزا ہے، بھیݨ سݙ چا۔ آہدی، غازی کیا آہدا کھڑا ہاویں، توں میݙی سردار دی دھی ہے۔ آہدی، عباس، اتھائیں میکوں بھیݨ سݙ چا۔ ہائے حسین، ہائے حسین، میں نوکر ہاں، میں نوکر، میں نوکر عباس، میکوں بھیݨ سݙ چا۔ میں نوکر عباس، میکوں بھیݨ سݙ۔ ہݨ سیدزادو سردارو بھرا کوں ایویں چائس جیویں قاری قرآن کوں چیندا ہے۔ ہاں نال لائے علی دی دھی سیدزادہ ٹری ہے، اتھاں آئی ہے جتھاں عباس دی ماں ٻیٹھی ہے۔ آہدی، اماں سودا کرݨ آئی آں، ݙو امام بھرا ݙیہدی آں، عباس میکوں ݙے چا۔ آہدی، اماں غازی توں بغیر میݙی نبھدی نہیں، میݙے پردے دا ناں۔ میں تیݙا نوکر اماں، عباس توں بغیر میݙی نبھدی نہیں۔ اے میݙے پردہ دا ضامن ہے اماں، عباس توں بغیر میݙی نبھدی نہیں۔ میں ݙو امام بھرا ݙیہدی آں، عباس میکوں ݙے چا۔ وسدا دور ہے، مغرب عشاء دی نماز بھراواں مسجد نبوی پڑھی ہے۔ نماز توں فارغ تھئے، پہلا قدم مسجد توں چاچا ٻاہر آئے، کوئی وسدی رت ہاوی علی دے پتراں دی۔ پہلا قدم مسجد توں ٻاہر آئے، شبیر ہکل ماری، عباس! کوئی ایݙا جلدی عباس؟ جی آکھئی، حسین ٻہندا ٻہندا مٹی تے ٻہہ ڳئے۔ عباس آہدے، مولا کوئی غلطی تھئی ہے؟ شبیر آہدے، غلطی نہیں۔ آہدے، غازی کوئی وقت یاد پیا آندے، اڄ اتنا جلدی؟ جی آکھئی۔ آہدے، عباس کݙاہیں سݙیساں، میکوں جواب نہ ݙیسو۔ آہدے، غازی اڄ اتنا جلدی؟ جی آکھئی، کݙاہیں سݙیساں جواب۔ ہائے حسین، عباس اڄ اتنا جلدی؟ جی آکھئی، کݙاہیں سݙیساں جواب نہ ݙیسو۔ چاچا ٹر ڳیا شبیر، ایہا ڳل کر کے۔ عباس سوچا، ہے سردار ہے، متاں پچھاں چا سݙے۔ ساری رات عباس دروازے تے کھڑا ریہے۔ چاچا صبح تھئی ہے، تہجد دی نماز the time I ہے۔ فضہ اٹھی، علی دیاں دھیاں دے مصلے وچھا واسطہ پئے پاݨی دے ݙے۔